الله ڄاڻي ٿو مان هڪڙي جلسي ۾ موجود آن، مان ڳوٺ جو نالو نه کڻندو آن، مان ذات جو نالو نه کڻندو آن، ان جلسي ۾ ان غريب جو پٽ به قرآن جو حافظ ٿي رهيو، مان پنهنجي اکڙين سان ڏٺو، جنهن جو پٽ حافظ ٿي رهيو هو، ان جي اکين مان لڙڪ پاون، هيٺ ڪنڌ ڪري روئي پيو، مان پاسي تون گهرايومانس، ڀاڪر پاتومانس، چيومانس، الله سائين جي تنهنجي مٿان ايڏي مهرباني ٿي آ، ڇا جي ڪري ٿو روئين؟ تنهنجي روئڻ جي گهڙي ته ناهي، تنهنجي کلڻ جي گهڙي آ، خوشيء جي گهڙي آ. چوي ٿو، سائين منهنجي روئڻ جا ٻه ٽي سبب. ڪهڙا تنهنجي روئڻ جا سبب؟ چئي ٿو، پهريون روئڻ جو سبب اهو آ، چئي ٿو، مان ٿو ڏسان مان ڪيڏو گناهگار آن، وري منهنجي مٿان ڪيڏي مهرباني ڪئي اٿئين. سائين نمبر پهرين تي مان ان جي ڪري رنم پر ٻي ڳالهه ٻڌجانء. چئي ٿو سائين منهنجو پٽ قرآن جو حافظ ٿيو مان مزدور.